ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە دەرسىدە غاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2022-يىل 11-ئاينىڭ 7-كۈنى. ئەمدى بۈگۈن ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ۋەتەنداش، گېرمانىيەدە ئېچىلغان يەتتە دۆلەت گۇرۇھى تاشقى ئىشلار مىنىستىرلىرىنىڭ باياناتىدا كىچىككىنە يۇمشاقلىق بار ياكى يۇمشاش بارلىققا كەلدى جۇڭگوغا نىسبەتەن. شۇنىڭدىن كېيىنلا شۇ تۆتىنچى كۈنى، ئۈچىنچى كۈنى ئارىلىقىدا گېرمانىيە ۋەزىرىنىڭ جۇڭگونى زىيارەت قىلىشى ۋە جۇڭگودا رەئىس شى جىنپىڭنىڭ شاڭخەي ئىمپورت تاۋارلا مەھسۇلاتلار كۆرگەزمىسىدە سۆزلىگەن نۇتقىدا بەرگەن ۋەدىلىرى، ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى ئەھۋالدا ھازىر يەنە بۈگۈن يېتىپ كەلگەن خەۋەردە، بالىدا ئارىلىدا ئىندونېزىيەدە پىرېزىدېنت جو بايدېن بىلەن كۆرۈشكەندە، رەئىس شى جىنپىڭ كۆرۈشكەندىمۇ، جۈملىنى مۇنداق ئالايلى، لېكىن چوڭ نەتىجە ھاسىل بولمايدۇ دېگەندەك بىر خەۋەر يېتىپ كەلدى. بۇ خەۋەرنى سىلەرگە يەتكۈزىمىز بۈگۈن، ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى بولۇپ ئۆتكەندە دېدۇق، گۇڭ سىخەييىڭ خۇسۇسىيلار بىلەن دۆلەت ئىگىلىكىدىكى كارخانىلارنى، شىركەتلەرنى بىرلەشتۈرۈش. بۇنىڭدا ئەمدى پۇلنى بىرلەشتۈرۈش، شىركەتنى بىرلەشتۈرۈش ئۇ ياقتا تۇرسۇن. ھازىر 100دىن ئارتۇق خۇسۇسىي شىركەتچىنى ئۇنى دەپ، بۇنى دەپ قولغا ئالدى، ۋەتەنداش. ھازىر بۇ خىتاي جەمئىيىتى، جۇڭگو جەمئىيىتى نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ دۇنيا قانچىلىك دىققەت قىلىۋاتىدۇ، دىققەت قىلسىمۇ نېمە چارە دەيدىغان بىر يەرگە كەلدىمۇ قانداق، ۋەتەنداش، بىلگىلى بولمايدۇ. ئاندىن تەبىئەتتىكى بىر ھادىسە، بۇ ئاجايىپ بىر ھادىسە. ھازىرلا يېتىپ كەلدى، بىر ئىككى ئادەم ئۇنىڭغا ئوبزور بېرىپمۇ ئۈلگۈرۈپتۇ. ئىنسانىيەت تارىخىدا زور ئۆزگىرىش بولىدۇ. ئىنسانىيەت جەمئىيىتىدە زور ئۆزگىرىش بولىدۇ، لېكىن قانداق ئۆزگىرىش ئېيتىپ بېرەلمەيدۇ-دە. بىراق بۇ تەبىئەتتىكى ھادىسە نېمە ئىكەن دېسىڭىز، ئەتە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا كۈن تۇتۇلىدىكەن، كۈن تۇتۇلغاندا پۈتۈنلەي تۇتۇلىدىكەن-دە. بۇنداق كۈننىڭ پۈتۈنلەي تۇتۇلۇشى بۇ بىر نەچچە مىڭ يىلدا بىر قېتىم دەمدۇ. مىڭ يىللاپ بىر قېتىم يۈز بېرىدىغان ئىش دەمدۇ. شۇنداق بىر خەۋەر ھازىر يېتىپ كەلدى. مەسىلەن، ئەتە كۈن تۇتۇلسا، پۈتۈنلەي تۇتۇلسا، كۈن تۇتۇلسا، يەنە تەخمىنەن 4344-يىلى. ئالدىمىزدا 4344-يىلى يەنە مۇشۇنداق كۈن تۇتۇلۇش يۈز بېرىدىكەن. ھېسابتا 2000 يىلدىن كېيىن دېگەن گەپ. ئۇنداقتا بۇ تۇتۇلۇشمۇ ئاشۇنداق 1000 يىلدىن كېيىن، 2000 يىلدىن كېيىنكى بىر تۇتۇلۇش بولسا كېرەك. بۇ ھادىسىنى ھازىر خىلمۇ خىل تەتقىق قىلىۋاتىدۇ تەتقىقاتچىلار. مەن بۈگۈن سىلەرگە ئۆزۈممۇ ھەيران قېلىپ، بۇنى يەتكۈزدۈم، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز مۇنداق. دىققەت! ماۋزۇ مۇنداق: ياخشىلىقتىن دالالەت ئەمەس. شى جىنپىڭنىڭ ئۈچىنچى قېتىم سايلىنىشى. 20 دۆلەت گۇرۇھى يىغىنى مەزگىلىدە شى جىنپىڭنىڭ پىرېزىدېنت جو بايدېن بىلەن كۆرۈشۈشى ياخشى نەتىجە بەرمەيدىغانلىقىنى بەلگىلەپ قويدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 6-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 11-ئاينىڭ 15-كۈنى بالىداۋ ئارىلىدا ئۆتكۈزۈلىدىغان 20 دۆلەت گۇرۇھىنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى تاشقى دۇنيانىڭ دىققەت نەزىرىدە بولۇپ كەلدى. تاشقى دۇنيا بۇ بەلكى جۇڭگو ئامېرىكا ئىككى دۆلەت باشلىقلىرى كۆرۈشىدىغان بىر پۇرسەت دەپ ھېسابلىدى. بەلكى ئۆتكەن بىر ھەپتىدىن بېرى ئىككى دۆلەت رەھبەرلىرى ۋە يۇقىرى دەرىجىلىك دىپلوماتلىرى يارىشىش كەيپىياتى ياراتقاندەك بولۇپ، باشتا ئېيتقاندەك، ئالاقە مۇناسىۋەت يوللىرىنى ساقلاشنى تەكىتلىگەن. تاشقىرى دۇنيا پەرەز قىلىپ مۇنداق دېيىشتى: جۇڭگو كومپارتىيە رەھبىرى شى جىنپىڭ 20 دۆلەت گۇرۇھى يىغىنى مەزگىلىدە يۈزمۇ يۈز سۆھبەت ئۆتكۈزىدۇ. پىرېزىدېنت جو بايدېن بىلەن شى جىنپىڭ 20-قۇرۇلتايدا قايتا سايلىنىپ، ھوقۇقنى ئوڭايلا مەركەزلەشتۈردى. كىشىلەر مۇنداق ھېسابلىدى، دۈشمەنلىشىش كۈنسايىن جىددىيلىشىۋاتقان ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئۈچۈن ئېيتقاندا، بۇ ئىش ياخشى ئەمەس. يەنى شى جىنپىڭنىڭ ھوقۇقنى مەركەزلەشتۈرۈشى، ئۈچىنچى قېتىم سايلىنىشى جىددىيلىشىۋاتقان ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئۈچۈن ئېيتقاندا ياخشى ئەمەس. نۆۋەتتە بېيجىڭ دائىرىلىرى تېخى شى جىنپىڭنىڭ بالىداۋ 20 دۆلەت گۇرۇھى يىغىنىغا قاتنىشىپ، پىرېزىدېنت جو بايدېن بىلەن سۆھبەتلىشىدىغانلىقىنى رەسمىي ئېلان قىلمىدى. پىرېزىدېنت جو بايدېن بولسا 11-ئاينىڭ 13-كۈنىدىن 16-كۈنىگىچە بالىداۋ يىغىنىغا قاتنىشىشنى قارار قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىكى كومىتېتى باياناتچىسى جون كوربى دەلىللەپ مۇنداق كۆرسەتتى: ئىككى تەرەپ ئىككى دۆلەت رەھبىرىنىڭ كۆرۈشۈشىنى ئورۇنلاشتۇرۇش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسىتىۋاتىدۇ. يەنە بىر خەۋەر. جىددىي خەۋەر. ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى روسىيە يۇقىرى قاتلام رەھبەرلىكى بىلەن مۇناسىۋەت باغلاپ، مەخپىي سۆھبەتلەشتى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 6-كۈنى ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. روسىيە ئۇكرائىنا ئۇرۇشى داۋاملىشىۋاتىدۇ. ئامېرىكا دۆلەت، كەچۈرۈڭلار، ئامېرىكا ۋول كوچىسى گېزىتى 6-كۈنى خەۋەر قىلىپ، مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋىن يېقىندا روسىيەنىڭ ئىككى نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى بىلەن مەخپىي سۆھبەت ئۆتكۈزدى. بەلكى ئامېرىكا تەرەپ ئۇرۇشنىڭ سوزۇلۇپ، يادرو ئۇرۇشىغا ئايلىنىشنىڭ خەتىرىنى تۆۋەنلىتىشنى ئويلىغان بولسا كېرەك. روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىدىن. ئامېرىكا ئەمەلدارلىرى مۇنداق پەرەز قىلدى. بۇ ئۇكرائىنا مەسىلىسىنى قانداق ھەل قىلىش ئۈچۈن ئەمەس، بەلكى روسىيە بىلەن ئالاقە مۇناسىۋەتنى ساقلاپ، خەتەرنىڭ ئۆرلەپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈندۇر. رېيتېرس مۇنداق كۆرسەتتى. يېقىنقى ئايلاردىن بېرى ئامېرىكا ۋە روسىيە يۇقىرى قاتلام ئوتتۇرىسىدىكى ئۇچرىشىشلار ئانچە خەۋەر قىلىنمىدى. چۈنكى ۋاشىنگتون روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىغا مۇناسىۋەتلىك ھەر قانداق سۆھبەت موسكۋا بىلەن كىيېۋ ئوتتۇرىسىدا ئېلىپ بېرىلىشى لازىم، دېگەن پىكىردە چىڭ تۇرۇپ كەلدى. ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋىننىڭ روسىيەنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى، روسىيەنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى پاتلىشوف بىلەن ئوچۇق ئاشكارا تېلېفون سۆھبىتى ئېلىپ بارغانلىقى بۇ يىل 3-ئايدىكى ئىش ئىدى. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋىن 11-ئاينىڭ 4-كۈنى ئۇكرائىنا كىيېۋ شەھىرىنى زىيارەت قىلدى ۋە پىرېزىدېنت زېلېنسكىي بىلەن كۆرۈشۈپ، ئامېرىكىنىڭ ئۇكرائىنانى قەتئىي قوللايدىغانلىقىنى بىلدۈردى. دېمەك، روسىيەنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى پاتلىشوف بىلەن كۆرۈشتى. بۇنىڭدىن بۇرۇن 3-ئايدا بىر قېتىم كۆرۈشكەن ئىدى. ئاقساراينىڭ مەسلىھەتچىسى، دۆلەت بىخەتەرلىكى بويىچە مەسلىھەتچىسى جاك سالىۋىن. بۇ ئىش سەزگۈر ئىش ئىكەن، ۋەتەنداش. ھەقىقەتەن سەزگۈر.